اهم خبر اوهان سان شيئر ڪنداسين. لاهور کان اڳوڻي صدر آصف علي زرداري سان وفاقي وزير چوڌري سالڪ جي ملاقات ٿي آهي. اهم خبر اوهان سان شيئر ڪيون پيا ملاقات جي حوالي سان اڳوڻي صدر آصف زرداري ۽ چوڌري سالڪ جي ملاقات 45 منٽن تائين جاري رهي. ان جا وڌيڪ تفصيل معلوم ڪنداسين. لائين تي موجود آهي ڪي ٽي اين نيوز جو رپورٽر خدا بخش اڄڻ. جي خدا بخش ڇا تفصيل آهن؟ جي قافليڪ سربراهه چوڌري شجاعت حسين جي فرزند چوڌري سالڪ حسين اڄ پيپلز پارٽي ڪو چيئرمين ۽ سابق صدر آصف علي زرداري سان هڪ ڊگهي ملاقات ڪئي آهي ۽ تقريب ان ملاقات ۾ پنجاب اسيمبلي کي تحليل ڪرڻ کان روڪڻ جي حوالي سي خصوصي ڳالهه ٻولهه ڪئي وئي آهي. ان ملاقات ۾ چوڌري سالڪ حسين پنهنجي والد چوڌري شجاعت حسين جو هڪ خاص پيغام آصف علي زرداري کي پهچايو ۽ جيڪو آهي سو هن سابق صدر آصف علي زرداري کي جيڪو آهي سو ان پيغام متعلق جيڪو آهي سو تفصيلات ڏنيون جڏهن ته آصف علي زرداري سالڪ حسين کي چوڌري سجاد لاء اهو پيغام ڏنو ته هو سياسي مفاهمت ۽ معاملا فهمي جي حوالي سان جيڪو آهي سو ڪردار ادا ڪري رهيو آهي ان کي هو انتهائي شڪرگذار آهن. ۽ آصف حسين ۽ جيڪو آهي آصف علي زرداري چوڌري شجاعت حسين جي سياسي بصيرت ۽ ڪردار جي به تعريف ڪئي. ٻڌايو وڃي پيو ته جيڪو آهي پي ڊي ايم جماعتن طرفان سابق صدر آصف علي زرداري کي اهو ٽاسڪ ڏنو ويو آهي ته هو پنجاب اسيمبلي تحليل کي ڪنهن به طريقي سان روڪي ۽ چوڌري شجاعت حسين کي قائل ڪري ته جيئن هو پرويز الاهيء سان ڳالهائي ۽ جيڪ پنجاب اسيمبليء جي جيڪا تحليل آهي ان کي روڪي سگهجي. ان ئي حوالي سان اڄ جيڪو آهي سو اها ملاقات جيڪا چوڌري سالڪ حسين جي آصف علي زرداري سان ٿي آهي. جي. ٺيڪ آهي وڏي مهرباني ناظرين لاهور کان خدا بخش اڄڻ تفصيل ڏنا آهن.